این کمال است۔ اے کمال انت۔ دیروز کمال گرسنه بود۔ زی کمال شدیگ ات۔ و امروز او دوباره گرسنه است۔ و مروچی آ پدا شدیگ انت۔ کمال و امیر گرسنه هستند۔ کمال و امیر شدیگ انت۔ آنها گرسنه بودند۔ آ شدیگ اتنت۔ کمال گفت: امروز من خیلی گرسنه هستم۔ کمال ءَ گوشت، مروچی من سک شدیگاں۔ امیر گفت: نه، ما هر دو گرسنه هستیم۔ امیر ءَ گوشت، نہ، ما دوئیں شدیگیں۔ بیا بریم به خانه۔ بیا رویں لوگا۔